السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جیں جیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ویڈیو شروع۔ اڄ تہاکوں اساں ݙکھینے ہیں ہک سرائیکی جھمر۔ ساݙے سرائیکیاں دے وچ شادی دے اتے اکثر جھمر وغیرہ تھیندے ہن، تہاکوں اڄ او ڄلدے ہیں، او ماحول ݙکھینے ہیں۔ ساݙے نال رہسو، ساݙی ویڈیو سکپ نہیں کرݨی، ساݙی ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اے ݙیکھو جی، چھوٹے چھوٹے ٻچے کھیݙدے پئن۔ کوئی اوہی ٹائم ہے اساں کھیݙدے ہاسے اے سمے، لیکن ہݨ صرف ݙیکھ سڳدے ہیں، کھیݙ نہیں سڳدے ایں ٹائم دے وچ۔ اے جی ماشاءاللہ پکائی تھیندی پئی ہے دیڳاں دی۔ اے ساݙا پکیا ہے جلارائیں شہر دا بھائی صفدر۔ جیں جیں بھائی پکائی کراوݨی ہووے، کوئی شادی بیاہ وغیرہ، کوئی دعوت واسطے ساݙے نال رابطہ کریسو، اساں بھائی دا تہاݙے نال رابطہ کرویسوں انشاءاللہ۔ وی آئی پی کھاݨا پکا کے ݙیسن بھائی ہوراں۔ جیکوں جیکوں ویڈیو اچھی لڳے لائک کریسو تے کمنٹس وچ لازمی ساکوں ݙسیسو۔ اے جی ساݙے دیہات وچ سرائیکیاں دے شادی دا ماحول ایں طرح دا ہوندے، بالکل کھلا ماحول ہوندے۔ شہری دا اکثر میرج ہال وغیرہ اے بک کرویندن۔ ساݙے دیہات دے وچ جتھے کیمپ لا گھدا، اتھے ہی ساݙا میرج ہال بݨ ویندے۔ تہاکوں اڄ ہک ٻئی نویں خوشخبری سݨیندے ہیں اپݨے جلے دی۔ ساکوں امید ہے ساݙے جلے دے وچ ہݨ کم آہستہ آہستہ اتے ویسی۔ ساݙے جلے دے وچ ہک نواں کاروبار چالو تھیندا پئے۔ جیں جیں بھائی کوں جہیز وغیرہ دے سامان دی ضرورت ہووے، اتھے کن ہݨ صادق برادر والے ٻیٹھن، لودھراں والے، او اتھے آندے پئن ساݙے جلے دے وچ شاپ بݨیندے پئن۔ ٹوٹل سامان ملسی، اے سی، پیٹیاں وغیرہ تھی ڳئے، مکمل بیڈ وغیرہ، فرنیچر وغیرہ، مکمل سامان ملسی اتھے۔ گیزر تھی ڳئے، ٹوٹل یعنی کہ بھئی جہیز دا ٹوٹل سامان ملسی اتھے اپݨے جلے دے وچ انشاءاللہ۔ اجوا، ہک نہ کھڑے وے، ہک نہ کھڑے وے ݙوہیں۔ اے ݙیکھو، اے ݙے۔ اے کون ہے؟ بی بی ہے۔ اچھا۔ ارے گرا، اے ݙیکھو، اے ݙیکھو جی، کافی اچھی اچھی ورائٹی ہوندی ہے سکول بیگ دی وی۔ فراک ہوندن، فراکاں دی وی کافی اچھی ورائٹی ہوندی ہے۔ ٹائم پیس تھی ڳئے۔ اے جی تہاکوں اڄ ہک ٻئی دھماکہ خیز خبر سݨینے۔ اے صندل تھی ڳئی، صندل the rate high تھی ڳئے، ایندا ریٹ 240 روپے تھی ڳئے ایں ٹائم۔ اے خبر انہاں واسطے جیڑھے جیڑھے کریماں لیندن استعمال کرن۔ اے فیس فریش گولڈ، ایندی قیمت، نویں قیمت آ ڳئی ہے 275 روپیہ۔ تے گولڈن پرل دی 280 روپیہ آ ڳئی ہے۔ تے ڈیو دی 300 روپیہ آ ڳئی ہے، 300۔ تے ایویں ہی ہر کریم دی قیمت اپ تھی ڳئی ہے۔ ساݙے کول بھائی عمیر آ ڳئے ہیں ٹائم، کوئی چیز شاپنگ کرݨ واسطے جو آیا ہوئے تے بھائی نال کوئی ملدے ہیں۔ اے ݙیکھو، وݙی وی آئی پی ورائٹی ہے ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے مہر افتخار بھائی میݙے واسطے پاݨی بھری آندے۔ اے ٻہوں آہدن نا ثواب دا کم کریندا پئے جوان۔ جی ہاں، جی ہاں۔ اے ݙیکھو۔ اے میرے سر درد ہے، ݙو ݙو ٹیبلٹ کھاندا پیاں، ݙو ݙو ٹیبلٹ۔ یار، ہک کھا۔ اے آرام تھیسی جلدی۔ میکوں ݙسیسو، ݙو ݙو ٹیبلٹ کھاوݨا اچھا ہے یا غلط ہے؟ بھائی جان، ضرور ݙسیسو کمنٹس اچ، ہک کافی ہوندی ہے، کیوں نا؟ جیں جیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ بھائی جان، اے حالات ہن۔ اے جی ݙیکھو۔ گاہک آندن، 50 سوٹ کھلوا کے۔ گاہک آندن ساݙے کول، 50 50 سوٹ کھلوا کے ویندن پئے۔ اے اتھے پئے سے مکمل مال کھنڈا پئے ہیں ٹائم۔ ہیں ٹائم ساݙا بھائی ہݨ بیٹھے سے بیلٹاں دا۔ اے ورائٹی ہے، وݙی وی آئی پی ورائٹی ہے۔ کتنے دا سوٹ لالا اے؟ صرف 700 روپے۔ اے 700 روپے دا سوٹ ہے، ݙیکھو۔ وی آئی پی ورائٹی ہے، 700 روپے دا سوٹ ہے۔ جیں جیں بھائی گھنݨا ہووے، طاہر کلاتھ، جلا آرائیں۔ خواجہ طاہر حاضری گھن آسن، انشاءاللہ انہاں کوں ٻہوں اچھی ورائٹی ملسی۔ اے ݙیکھو جی، اے سوٹ صرف 700 روپے دے وچ، ٻہوں اچھا سوٹ، ماشاءاللہ ٻہوں اچھی ورائٹی ہے۔ جیں جیں بھائی گھنݨا ہووے، ساݙے نال رابطہ کریسی۔ خواجہ طاہر کلاتھ، جلا آرائیں۔